عيسى من غزة. قسما بالله تعبنا. أخي معتز، الشعوب العربية شاركت بقتل غزة. للأسف تلك هي الحقيقة. ماذا يحدث في الساعات الأخيرة؟ أمهات الجنود القتلى بيخرجوا مطالبين بيان من داخل مقابر أبنائهم، بيهاجموا أحلام نتنياهو في غزة ويطالبوا بإيقاف الحرب. مستوطنين بيخرجوا عن شعورهم بسبب تعاظم الخسائر، وقيادات في جيش الاحتلال تهاجم القيادات السياسية بسبب الجنود التي تتساقط. الموضوع بيتطور بشكل كبير. الصواريخ والتي ازدادت كثافتها في 48 ساعة وكأنها تستبق الاتفاق سببت أيضا غضب كبير بسبب فشل القبة الحديدية وسبب الأضرار التي تسببت فيها والتي يحاول جيش الاحتلال التكتم عليها. תתקרב בזהירות, הצלם שלנו יתקרב בזהירות, ינסו להראות לכם. יש לפחות פה עומק של לפחות מטר עד מטר וחצי, 2 מטרים ככה בהסתכלות הראשונית, אבל כדי לפנות את המקום הזה בצורה כל כך בטוחה, הם חפרו עמוק בפנים. החבלנים לקחו חלקים שנותרו מהטיל. הטיל צריך לומר שהוא התפוצץ, והתוצאה, ההרס, זה כל פעם מדהים אותך מחדש. المستوطنين بيخرجوا عن شعورهم بسبب ما يحدث. دوروا لنا على حل. احنا مش هنعرف نعيش بهذا الشكل. לכם, לעורף נגמר החוסן, אין לנו חוסן יותר. אנחנו גמורים, אנחנו חיים ברולטה רוסית, מעלינו טילים ברמה היומית, נופלים נפילות טילים לידי, מימיני, משמאלי, והעולם שותק. רק יורים על המרכז, וכל המדינה עומדת על הרגליים. תושבי הצפון, תושבי נהריה, תושבי עכו, הם לא סוג ב'. נשבר לנו, תפנו אותנו. אתם לא יכולים לתת לנו להמשיך להתנהג בצורה כזאת. אין לנו כבר חוסן. איבדנו את החוסן שלנו, אנחנו גמורים, זה רולטה רוסית. כל יום שאנחנו קמים בבוקר, אנחנו לא יודעים איך היום הזה יסתיים. זה פשוט בלתי נסבל. انهيار وغضب كبير من الجنرالات والقيادات السياسية. اللي بيحصل ده فينا كتير، وعلى عكس الحقيقة. بيقول لك الشعب اللبناني قاعد بيشرب أرجيلة ويتفرج على الصواريخ اللي بتنزل علينا، وهذا والذي نفسي بيده كذب بواح. لبنان أيضا تدفع ثمنا باهظا للمقاومة. يوفال ملكة مسؤول سابق في الشباك الإسرائيلي. הרגיל, התמים הלבנוני, יושב מול הטלוויזיה עם נרגילה ורואה איך חיזבאללה מפציץ לנו את מרכזי הערים שלנו, במרכז הארץ, בצפון הארץ, בכל פינה בארץ, ופוגע באזרחים תמימים, לא חיילים, שלא יספרו סיפורים. اللبنانيين بيسخروا مننا، وما ينفعش نظل في ذلك الوضع المهين. צריכה לשנות כבר את המוד ואת צורת החשיבה מה עושים בלבנון. לבנון צריכה להיענש, לא חיזבאללה. לבנון, ובכלל זה חיזבאללה, אבל גם לבנון. ברגע שהעם בלבנון יסבול, יחטוף, ימותו לו אנשים, יחרבו עליו בתים, בדיוק כפי שעושים את זה פה בישראל, הם יבינו שהם צריכים ללחוץ עד כמה שאפשר לסלק את חיזבאללה מקרבם, כי אחרת הם כל עוד והם יושבים בבית עם נרגילה וצוחקים עלינו, פשוט צוחקים עלינו, יושבים בבית והם לא נפגעים, יוצאים בערבים, בביירות, למסיבות, והחיים שלהם נמשכים כרגיל, בעוד שאנחנו, אנשים רצים מהזקה לזקה לממדים. القصة لم تكن فقط في حكاية الصواريخ التي تتساقط على الأراضي المحتلة، أيضا التساقط المريع للجنود أدى لأن أمهات الجنود قرروا يفتحوا مقابر كريات شاؤول، المقابر اللي فيها أولادهم، معترضين على مقتل أولادهم، مطالبين بإيقاف الحرب حتى لا يسقط جنود آخرين.
לפי אחורה, כל הצד, לצד לצד. האימהות נועלות עכשיו את השם. שנלחמים בחזית. איבדתי כבר בן אחד. אני לא מוכנה לאבד עוד ילדים למען מטרות שלא נדונו ולא מקובלות על רוב הציבור. סיימו את המלחמה בתמורה לעסקה ועצרו את התוכנית שמובילה לממשל צבאי ברצועת עזה. كان في مشهد مهم أيضا حدث في الساعات الأخيرة، وهو مقتل مؤرخ إسرائيلي كان داخل مع أفراد جيش الاحتلال بالزي العسكري. الموضوع ده كبر جدا يا جماعة. مقتل مدني إسرائيلي خلال تبادل إطلاق نار جنوب لبنان. القصة هنا لم تكن في الإعلان عن مقتل المؤرخ الإسرائيلي فقط اللي كان داخل لتزوير التاريخ وإن يقول إن لبنان دي بتاعتنا. القصة في اللي عملوا الجنود اللي اتقتلوا مع المؤرخ ولم يتم التركيز عليهم. الجنود اللي كانوا مع المؤرخ من بقي على قيد الحياة فضح القصة وهاجموا قيادات الجيش. كان في جندي اتقتل اسمه غور كهاتي اللي عائلته فيها ضباط إسرائيليين كتير، وخرجوا ليهاجموا قيادات الجيش في الجنازة. جد الجندي غور لواء طيار سابق اسمه أساف أحمون خرج يقول إن قائد القوات شخص جبان وهو من تسبب في موت حفيدي. וכשאתה עולה למעלה, אתה רואה רמטכ"ל פחדן, שמפחד לעמוד על שלו ולהגן על החיילים שלו מול דרג מדיני מושחת, ואין לו אומץ לבוא ולהגיד, עד כאן, אני לא זז עד שתחזירו 101 חטופות וחטופים שכבר 412 ימים נרקבים במנהרות, ואני לא אעשה מלחמה עד לניצחון מוחלט ואקריב את חייליי. جد الجندي الإسرائيلي اللي مات، اللي كانوا من ضمن ما ماتوا وهم مرافقين للمؤرخ الإسرائيلي اللي قتل أيضا، قال لك قيادات الجيش دول جبناء ما عندهمش شجاعة يقولوا لنتنياهو كفاية. الهجوم عنيف على قيادات الجيش وأنهم هم السبب في مقتل الجنود. אומץ לב אזרחי אתה לא מקבל באפסנאות. או שאתה מביא את זה מהבית, או שאתה מקבל את זה מהחברים שלך, והיום הדרג הפיקודי הבכיר בצה"ל אין לו באפוד אומץ לב אזרחי. וכולנו جميع المستوطنين في ايديهم دماء ولادنا بسبب ان ما حدش بيقول كفايه. والحاخامات اللي بيرموا ولادنا في الحرب، حاخامات رافضين الحرب. תסתכלו על הידיים שלכם, שלנו. הדם של גור ו800 חיילים על הידיים שלנו, כי אנחנו לא קמים ולא אוסרים ולא צועקים די. אין לקמות אדוני אתם צועקים, המשיחים ורביני השקר, ואתם שולחים את החיילים שלנו כצאן לטבח. التصريحات اللي اتنقلت على الهوا دي من الجنازة عملت ردود فعل كبيرة جدا. جد الجندي القتيل حكى الطريقة اللي تلقوا بها الخبر، وإن الجيش كالعادة كذب عليهم في الرواية اللي نقلها لهم، وقالوا له ده مات في معركة مشرفة وكان بيطهر الأنفاق، ولم يخبروهم على الإطلاق إنهم كانوا في رفقة مؤرخ جاي يزور التاريخ ويقول إن لبنان دي كانت تبعنا. מה סיפר הסמג"ד אסף? סמג"ד סיפר שהם היו בפעילות מבצעית לתיאור המבצר הזה, שזה קשה מאוד לתאר אותו, כי זה מבצע ויש בו בורות ונקיקים וכל מיני דברים. הוא השתמש במילים, זה היה קרב מפואר שעוד ילמדו אותו, והוא ייכנס למורשת גולני. قال لك قعدوا يشتغلونا ويحكوا لي قصة انه مات كبطل في المعارك
وقصه ملفقه طلعت كلها كده. וגור, כשהמ"פ נפצע, אז הוא חובש, אז הוא מיד רץ לעזור, והוא נהרג כגיבור, ועוד כל מיני סופרלטיבים כאלה, ובזה הוא פחות או יותר גמר את הדיווח שלו. ואז אבא של גור, שהוא מ"פ בגולני, והוא נלחם בלבנון השנייה, ועוד הרבה מבצעים אחרים, שאל אותו, אם זה פעילות מבצעית במתאר כזה, במקום שלא מתוחר עדיין, אז מה עושה שם אזרח בן 71? אז הוא אמר, אנחנו לפעמים לוקחים מומחים אזרחיים שיסבירו לנו על הקרקע. الجيش باع لهم القصة على انهم كانوا في معركة حقيقة وماتوا بشرف، واكتشفوا ان الجنود دول كانوا مرافقين للمؤرخ اللي كان موديين له لبنان عشان يحكي ويتحاكى ويعمل حلقات قد ايه ان الارض اللبنانية دي تبع اسرائيل زي ما فلسطين تبع اسرائيل. قال لك قعدوا يكذبوا علينا واحنا ساعات بنحتاج مدنيين ومش عارف ايه، وضباط سابقين فهمونا الحكايه. وقلت للضابط اللي جاي كويس انك كان عندك الشجاعه انك تقابلنا.